جي ناظرين ڪوٽ مير محمد لڳ ڳوٺ امين شاهه جي رهواسي ڳوٺاڻن پاران مشرف جي حڪومت ۾ ٺاهرائي ڏنل 20 سال اڳ واري روڊ جي مرمت نه ٿيڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو چونڊيل نمائندن سميت وس وارن کان روڊ جي مرمت ڪرائي ڏيڻ جو مطالبو ڪيو ويو. سو مختلف جيڪو آهي سو معنيٰ حادثا ٿين ٿا هن روڊ سان. هي روڊ توهان ڏسي سگهو ٿا ته هي روڊ اسان جو جيڪو آهي سو ويهن سالن کان پوء هي رپيئر ئي نه ٿيو آهي روڊ. هن ۾ ٽي ٻوڏيون اچي چڪيون آهن ٻوڏ ۾ روڊ ختم ٿي ويو آهي ڪوئي به اعليٰ عملدار اسان وٽ ڪونه پهتو آهي. اسان جيڪو ٻن ڪلاڪن وارو پنڌ اهو اسان ٽن ڪلاڪن ۾ اسان طئي ڪيون ٿا پيا. ان کان علاوه اسان سان جيڪو آهي سو انصاف ڪيو وڃي هي روڊ ٺهرائي ڏنو وڃي. ٻي صورت ۾ اسان مٿي جيڪو آهي سو احتجاج ڪنداسين ۽ اسان جو هن روڊ سان ايترو جيڪو آهي سو معنيٰ ڪم آهي جو کجيون آهن ڪيلو آهي انب آهي اسان هن ئي روڊ سان جيڪو آهي استعمال معنيٰ روڊ ڪيون ٿا پيا ۽ هيٺ تان ويندو ڪچي ۾ مختلف ڳوٺ آهن ڳوٺ جيڪو آهي سو شرن جو آهي مڱڻيجن جو آهي جتوئي آهن کروس آهن ڪٽپر آهن کنڀڙا آهن مختلف مختلف ذاتيون آهن تقريبن 50 کان 60 ڳوٺ آهي جيڪو هن ئي روڊ سان اچي ٿو پيو ۽ هي روڊ هنڌان هنڌان اکڙي ويو آهي، ڪيترائي ايڪسيڊنٽ حادثا ٿيا آهن، روڊ ۾ جيڪو آهي سو کڏا پئجي ويا آهن، سو روڊ جون جيڪو آهي سو جي گاڏيون ڪاهي ٿا وڃون ته ان جون ايڪسليون ٽائر پنچر ٿي ٿا پون ۽ ان کان علاوه جيڪو آهي سو معنيٰ تمام گهڻا حادثا ٿيا آهن هن روڊ سان سو اسان جو اهو مطالبو آهي ته هي اسان جو روڊ مڪمل ڪيو ڏنو وڃي. ۽ اسان جي اها وس وارن کان آهر آهي ته هي جيڪو اسان جو ڳوٺ آهي سو 50 سال ٿي ويو آهي اسان هتي ئي ويٺا آهيون هتان جا ئي رهواسي آهيون ۽ اسان کي بنيادي سهولت ٻي ڪائي ڪانهي ڪا جنهن ۾ اسان جو جيڪو آهي سو اسڪول اچي ٿو وڃي اسپتال اچي ٿي وڃي يا جيڪو آهي سو معنيٰ جيڪي ٻيون اسان کي سهولت بنيادي اسان کي ڪائي به ڪانهي ڪا سواء اسان جا ٻيا مطالبا جيڪي به آهن اهي اڃا گهٽ جيڪو اسان جو مين مطالبو آهي اهو روڊ جو ئي آهي اسان به پاڪستان جا رهواسي آهيون سنڌ جا رهواسي آهيون.